نوع خدي مزنود لبان قطبين برز قطبين خوشتوی جارا کدی که اساد ما خدمت قطبين پولا 11 زانسیر بابت زنده ور زانین البند سه پشکا دوی دو بسی با هناسه کن با هناسه چیه او کریاره او تدا اکسیژن تدا تدا بکارین او ترشا پایروفیگ او شکل حلبون پیدا بی دهت دشت با هناسه بسر داهت ناچتا همی گاوا او ترشا پایروفیگ ناچت کریارو گنی بونه دا اگر اکسیژن هبید او با هناسه دشتت کش رایش که دشت رایش که با هناسه دا کو اولش که کو گله کو زیده تمه کو هبونا اکسیژن رودت دوی کریو ده افوزات دروز بید 20 جرا هندی بیوزه اوات ده شکل حلبونه دا پیدا بی ولی خود ما کریا را با هنوز دو قناق سرکی میاد یکیشون بیشتر زورگا کریپس یا دیگه ماهی زنجیر و گو هستنم که هر یکشون زنجیر کارو دانه دارو زوری که کریپس ها چه دید اکساندرا گلوکوز او شکل حلبونه دو بیاد در شیپ های رو بگی و ما چی بیمد NADH دروس بی NAD موجب و NADH رو داد الزنجير فاجواستنا ألف رجالة كوديك أوت هنا كارينا بدرس كنا ATP بالاخره هرچند زوروکا کریپس گیم وزه دتما گلک برکا وزه زور نو دتما ولی پتری اوه وزه اوش با هم درست بید زنجیر فاجواستنا الکترون نو گلک درست بید اف هر دو زوروکا کریپس و زاید زوروکا زنجیر فاجواستنا هر دو کیوه پید بیب چه پید بیب هبون اکسیژن دارن رو داد تبي أكسجين هبينا كافكريران وموضل الزين ده أنا فك داس بيكي ده بناخد كارليكو زفركو كريبس وزين فاجوس أنا بركي أبى نو سيتوبلازما ده رودات كمجنة سيتوسيلر بلا أو زين ده بريد نو فك لصقنا ويكملوا كده درودات أو كيف درودات نو ميتوكوندريا ده رودات نت نو سيتوسيلر ده بناخد أو ترشي بايروبيكي أبيش أكره حلبوني بايروبي چیله تایید چیله ناف مایتوکندریا داد پشتکیش ده ناف پردا مایتوکندریا برای خود اگر بسی پیکاتون مایتوکندریا که مایتوکندریاش چی پیدید جدو پردا پیدید پردا در و پرداش ناف دا او پردا ناف دا چهنه پوپنه تایی کوبر ناف دا یه مایتوکندریا زیدت کم اش پردا ناف دا گلک انزیمه تیده هایی که هایی کار ویتر شه پایروی که بگورن بو اسیتایل کن برای هر وقت شه پایروی که چیده ناف مایتوکندریا کارلی که کارلی گلک کارلی که طول تدارودان پاریکاریچه انزیمک میاد گناه پرده مایتوکندریا بین آل انزیم افتر شی پایروی گل به آل انزیم دی لیگ دنده چت بکنید بین اسیتال سی او تر شی پایروی سه کربن تگوریم برو دو کربن زاید گلک و دو اکسید کربن دیجه بید کو یک کربن دیچیل او NADH دبیده چه NAD موجب دبیده NADH زاید هم پروتون جمع دروز به هیدروژن جمع دروز بید بشینگ اف اسیتایل سی او ای دیشتت زوروکا کریپس دا افتر شفایی رو بگی اکراس ناشتن از زوروکا کریپس دا دیده چه دیده هتا گونیم با اسیتایل سی او پشتینگ زوروکا کریپس دا دیده رو دا وقتی تر شفایی رو بگی بیده گونیم با اسیتایل کن چه دروز بید سیدش یک دون اکسیدی کربن NADH او H و بجنین یود چوره جی اسیتایل سی او ای بخوده اوه زن قطبی برس او چش دروز بید زوروکا کریپس چیه؟ زوروکا کریپس او زرش که اگه کیمیوزینده راد بید اسیتایل سی او ای اوه هاتی دروز کرن دهت حل باشانده بوچن دهت حل باشانده دون اکسیدی کربن و گردد هیدروژن و گردد ای تی بی اف زوروکا کریپس یا زمانی که بریتانی فرقس آلمانیه که 5 هنگاوه سرکیب خوبت گرید زنده وری نفقه ساقینه دا اشکی ورودت از زنده وری نفقه ساقینه دا ناف مایتوکندریا دارودت بره محلك تبينيات بيجي تخطو بيبريت تبيني الهزرات هاي بتكوبتني قاعدة كجوز قد كرر شجرة حلبوني قاعدة تجي بيرد بالي شجرة حلبوني دو قاعدة كجول جوزي دو ترشي بيروفي كي دروز بد وأبدو قاعدة شيء دشين دو قاعدة أسيتوي دروز بد هر ترشي بيروفي كك دي قاعدة كي أسيتوي سوي دروز كد يعني قاعدة كجول جوزي شان ترشي شان أسيتوي دروز كد دو دروز كد ویشه هر گرده که گلوگوزی بیده گرده که رودن دو زورکت کریپس یعنی یک گرده گلوگوزی بیده رو دوشنده دو زورکت کریپس دا دو زورکت کریپس دا چه بید شش گردد NADH دو گردد FADH و زایدن ماهی دو گردد هیدروژن و چهار گردد دون اکسیدی کربن اول خارج دشنه که دشنه در و
تين چنه در و جرا کد که هنا بکارینم بو چه بو برهمینانا و زين کو او جه زنجیره و گوستن الکترون دو ده هنا کارینان دو وزد درست بید پینگا و یکی یه زوروکا کریپس دا چیم برای خود بریم چنه زوروکا کریپس جه رودانه که ناف مایتوکندری دا پینگا و یکی پینگا و یکی چه پینگا و یکی اسیتای سو ای گل ترشی اوزارا سرکیک دیله ده هولگ ده کالگی کنش بگن ده ترشی سرکیکی یه شش کربونی دی پیکین اما پینگا و یکی پینگا و دوی چه پینگا و دوی جارا کدی که اتر چه استریک ده گرده که دون اکسیدی کربونه ده جیوه بی زایدن او NAD و ده هتا کنی بو NADH و هیدروژین ده چه درست بید اویتایی که 5 کربونی پشت اینکه جارا کدی که پینگا و سیده اویت 5 کربونی ده تا گورین باشه اویتایی که دیگه یه 4 کربونی برای گورون کاری چه گرده که بیکش یا دون اکسیدی کربونی داد که بیت اول دو و چه NAD موجب جرا کدی که دیتا کنه بین AD موجب و هیدروژن کمالا که فوسفوری ده سر ADP زیده بید ATP یک درست بید اول زبرو که کده پشت هنگی پینگا و چره دا جرا کدی که FADH دیتا کنه به FADH2 اف هر دو هیدروژنش به FADH تا ده اول هیدروژن کش هیدروژن بیده FADH پشت هنگی پینگا و پینجه چره او جرا کدی که OT 4 کربونی دی جرا کدی بیده ترش اوزارو سرکیک NADH و هیدروژن دی درست بید اما هر 5 پینگا بتوینه گفتیم برای خود چه درست بید چه درست بید چند گردید NADH ایک زورو که دو اما ایک دو اما دو سه NADH ایک زورو دو زوروک دو شش شده چه بید ایک گرده گلوکوزی چند ATP ایک دو زوروک دو دو ATP درست بید چند گرده دو اکسیدی کربن ایک دو ایک زوروک دو چهل بند دو زوروک داش 4 چهل بند و چند FADH ایک FADH2 ایک زوروک دو زوروک داشی دی دو FADH درست بند برای خاطر هزارات بشکری شکل هم دو گردید NADH پیدا دادم و گویی نتوجه پایوکی بو اسیدالیسی دو گردید دیگه NH بر هم دیم برای خاطر شکل هر گونه دو گردید NH و وقتی ما ترشی پایروی که کل اسیدات اج دو گردید NADH و ویراجی 6 گردید NADH که وادر بنا چند بنا 10 گردید NADH دادم هر گرده که گلوکوزی چند گردید NADH دادم 10 گردید NADH دادم و اف گردید 10 NADH و زایدن هر دو گردید FADH زوروکا کریپسا دهنه و گوستن بوکی و بو زوروکا بو زیجنا و گوستن الکترون کلیف دا دیتا بکنید و پتر بوما و زی برهمبینی تیوی ما قطبیت بارس و مفاجوی بابتی و ارگید بید دیگر ریز و سلابا بوام ما مستر محمد احمد جامعه باقس